حمزہ الف زبر آ میم زبر ما حمزہ الف زبر آ میم زبر ما نون زبر نا آمنا حمزہ الف زبر آ واو زبر وا یا کھڑی زبر یا آوا حمزہ الف زبر آ نون زیر نی یا زبر یا تا دو زیر تن آنیت حمزہ زیر ای لام کھڑی زبر لا فا زیر فی ایلافی حمزہ یا زبر ای نون زبر نا اینا با زیر بی حاضر ہی بی ہی جیم الف مد زبر جا حمزہ زبر آ جا جیم یا مد زیر جی حمزہ زبر آ جی آ جیم واو پیش جو عین دو زیر عین جوعن خا واو زبر خو فا دو زیر فن خوفن خا یا زبر خی را دو پیشرن خیرن دال الف زبر دا واو پیش وو دال پیش دو داوودو زال کھڑی زبر زا لام زیر لی کاف زبر کا ذالک را زبر را ضاد واو پیش زو ردو شین الف مد زبر شا حمزہ زبر آ شاء میم کھڑی زبر ما لام زیر لی کاف زیر کی مالکی شین یا زبر شی حمزہ دو زیر ان شیئن طا زبر طا غین زبر غا یا کھڑی زبر یا طغا طا زبر طا غین واو زبر غو طغو طا یا زبر طی را دو زبر رن طیرن عین زبر عا دال دو زیر دن عادن عین زبر عا لام کھڑی زبر لا علا عین یا زبر عی نون دو پیش نون عین فا یا زیر فی ہا زیر ہی فیہ قاف زبر قا لام زبر لا قال قاف واو زبر قو لام دو پیش لن قول کاف زبر کا نون زبر نا کانا کاف یا زبر کئی دال دو زبر دن کیدن کاف یا زبر کئی فا زبر فا کیف لام واو زبر لو حا دو زیر حن لوح لام یا زبر لی سین زبر سا لیس میم زبر ما لام دو زبر لن مالن نون زبر نا را دو زبر رن نارن میم الف مد زبر ما حمزہ دو زیر ان ما ان واو یا زبر وی لام دو پیش لن ویلن یا واو زبر یو میم دو زیر من یومن یا زبر یا را زبر را یرا ہا پیش ہو یرہو حا زبر حا سین زیر سی دال دو زیر دن حاسدن حا زبر حا فا زیر فی ضا دو پیش زن حافظن دال زبر دا فا زیر فی قاف دو زیر قن دافقن شین زبر شا ہا زیر ہی دال دو زیر دن شاہدن عین زبر
الف مد زبر ع حمزہ زیر ای لام دو زبر لن عائلا غین زبر غا سین زیر سی قاف دو زیر قن غاسق نون زبر نا صا زیر صی را دو زیر رن ناصر واو زبر وا لام زیر لی دال دو زیر دن والد حمزہ زبر عین واو پیش عو زال پیش زو اعوذ حمزہ زبر کاف یا زیر کی دال پیش تو اکید یا زبر یا خا زبر خا فا پیش فو یخاف یا زبر یا دال زبر دا ہا پیش ہو یداہ یا پیش یو قاف زبر قا لام پیش یو یقال تا پیش تو را کھڑی زبر را بادو زبر بن ترابا حاضر حی سین زبر سا بادو زبر بن حسابا سین پیسو با زبر با دادو زبرتن سباتا سین زیسی را زبر را جیم دو زبر جن سراجن سین زبر سا لام کھڑی زبر لا میم دو پیشمن سلام شین زیرشی دال زبر دا دال دو زبر دن شدادن شین زبشا را زبر را بادو زبر بن شرابا صاد زبر صا واو زبر وا بادو زبر بن صوابا طا زبر طا عین زبر ع میم دو زیر من طعام عین زبر ع زال زبر ذا بادو پیش بن عذاب عین زبر ع طا الف مد زبر طا حمزہ دو زبر ان عطاء غین پیش ہو سا الف مد زبر سا حمزہ دو زبر ان وساء کاف زیر کی تا کھڑی زبر تا با دو زبر بن کتابا کاف زیر کی را زبر را میم دو زبر من کراما لام زیر لی با زبر با سین دو زبر سن لباسا لام زیر لی سین زبر سا نون دو زبر نن لسانا میم زبر ما حمزہ زبر با دو زبر بن مآبا میم زبر ما تا کھڑی زبر تا عین دو زبر عن متاعا میم پیشمو طا زبر طا عین دو زیر عن مطاع میم زبر ما عین زبر ع شین دو زبر شن معاشا میم زبر ما فا زبر فا زادو زبر زن مفازا میم زیر می ہا کھڑی زبر ہا دال دو زبر دن مہادا نون زبر نا با زبر با تا دو زبر تن نباتا واو زیر وی فا زبر فا قاف دو زبر قن وفاقا تا پیسو با واو پیش بو را دو زبرن صبورا را زبر را سین واو پیسو لام دو زیر لن رسول شین پیشو ہا واو پیش ہو دال دو پیش دن شہود قاف پیش خو عین واو پیش عو دال دو پیش دن قعود واو پیش ہو
جیم واو پیش جو، ہا دو پیش ہن، وجوہ، حمزہ زبر آ، سا یا زیر سی، میم دو زیر من، اسیم، حمزہ زبر آ، لام یا زیر لی، میم دو زیر من، علیم، با زبر با، صاد یا زیر صی، را دو زبر رن، بصیرا، خا زبر خا، با یا زیر بی، را دو زبر رن، خبیرا، را زبر را، حا یا زیر حی، قاف دو زیر قن، رحیق، شین زبر شا، ہا یا زیر ہی، دال دو پیش دن، شہید، عین زبر ع، ضا یا زیر ضی، میم دو زیر من، عظیم، قاف زبر قا، را یا زیر ری، با دو زبر بن، قریبا، کاف زبر کا، را یا زیر ری، میم دو زیر من، کریم، میم زبر ما، جیم یا زیر جی، دال دو پیش دن، مجید، میم پیش مو، حا یا زیر حی، طا دو پیش تن، محیط، نون زبرنا، عین یا زیر عی، میم دو زیر من، نعیم، یا زبر یا، تا یا زیر تی، میم دو زبر من، یتیمن، یا زبر یا، سین یا زیر سی، را دو زبر رن، یسیرن، را پیشرو، واو یا زبر وی، دال دو زبر دن، رویدن، قاف پیشقو، را یا زبر ری، شین دو زیر شن، قریشن، عین یا زرعی، شین زبر شا، تا دو زیر دن، عیشتن، حمزہ لام زبر ال، میم واو زبر مو، حمزہ پیش او، دال زبر دا، تا پیش تو، الموعودة، میم واو زبر مو، ضاد واو پیش تو، عین زبر ع، تا پیش تو، موضوعة، میم زبر ما، واو کڑی زبر وا، زا یا زیر زی، نون پیش نو، ہا پیش ہو، موازینه، یا واو زبر یو، میم زبر ما، حمزہ یا زیر ای، زال دو زیر زن، یومئذ،